اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین، تساں نا میزبان نعمان شوکت اک نئی ویڈیو نال تساں نی خدمت وچ حاضر ہے۔ تے میں امید کرنا آں کہ مہاڑے تکنے آلے تساں سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، خیر عافیت وچ ہوسو۔ اللہ تعالیٰ تساں کی اپنے حفظ و امان وچ رکھن۔ تے تساں تکنے ہو پے اپنا فیملی یوٹیوب چینل نعمان شوکت ولاگ۔ تے اج میں موجود ہاں گورنمنٹ بوائز ہائی سکول چھترو اچ، جس نیاں اک ویڈیو اگے پہلے میں تساں نال شیئر کیتی سی، یا اس تو علاوہ ساڑے چھترو نے اک دو لڑکے ہور ہے، جس نے جو وقار ہے، ٹھیک ہے، اس تو بعد مصدق ہے، انہاں بنایا ہوا اپنا یوٹیوب چینل، تو او وی تساں نال ویڈیو شیئر کرنے رہے مسجد نی۔ تے اج اتھے لینٹر پینا سی پیا، تے میں اج جلاں کوئی تھوڑا جہا ویو کراں اپنے ناظرین کی۔ تے تساں تکی سکنے ہو کہ اج لینٹر پینا پیا۔ اصل اے جڑا اگلا حصہ آیا نا مسجد نا، اس نے اپر بنسی گنبد۔ اس نے گنبد بنایا جاسی، اس وجہ تو اس نے پر ہالے لینٹر نہیں پیا، ٹھیک ہے۔ اس نا لینٹر بعد وچ پیسی، تے اس نا جڑا کچھ حصہ سی نا، اس نے پر لینٹر پیا نے۔ تے اس نے تکیا ہوسی، کل تو ویڈیو وقار وی شیئر کیتی سی، اس نے تکیا ہوسی کہ او جڑا اگے تساں سامنے دسنا پیا، اس نے چ اے آ کہ اتھے لینٹر پئی گیا۔ تے اس تو بعد ادھر اگلے پاسے آئی جاؤ، تے اے تساں محراب ہے، ٹھیک ہے، اس تو اگے تکو اج وی لینٹر پینا پیا۔ تے اے جڑے نا، اے واش روم، ٹھیک ہے، غسل خانے ہے، انہاں پر جڑا نا اج لینٹر بانے پے۔ کل پیا اس نے کچھ حصے مسجد نے حصے پر، تے اج جڑے غسل خانے رہنے سے، انہاں پر لینٹر پیا نے بانے پے۔ تے اج انشاءاللہ اے وی کمپلیٹ ہوئی جاسی۔ تے اے فر اک واری شکریہ ادا کرساں جس بندے وی اے تعاون کیتا مسجد بنانے نا اتھے سکول اچ۔ تے اساں انہاں نے شکر گزار ہاں، ٹھیک ہے، پورا چھترو ہی انہاں نے شکر گزار ہے، کیونکہ اتھے ہر بندہ اتھے نماز پڑھی سکنا، ٹھیک ہے۔ تساں، اس تو سب تو بڑی گل اے آ کہ جڑے بچے او بر وقت اتھے نماز پڑھی سکنے، ٹیچر نماز پڑھی سکنے، تے اے صدقہ جاریہ آ، بہت اچھا قدم ہے۔ تے باقی اے آ کہ انشاءاللہ مہاڑی تساں نال ملاقات ہوسی اک نئی ویڈیو نال۔ تساں مکی دیو اجازت، اساں ملنے اک نئی ویڈیو نال۔ اللہ حافظ۔